السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ مرچی رمضان ءِ سیمی روچیں، سنت 1441 ہجری ءَ۔ ما انچو شما زانے کہ سورت یوسف ءِ ترجمہ کنگا ایں، بلے ما ہمے ڈول کہ گوشتگ ءَ ما نہ لوٹیں کہ اشتاپ بکنیں ترجمہ تا اے سورت عظیمیں، اناں ما لوٹیں پہ تفصیل ہرچی کہ مسائل کاینت، احکام کاینت، اے آیتان توکا ہرچی کہ درس و دروس کایاں، ہرچی کہ فائدہ کاینت کہ منی دیما گوستگاں، منی کمی علما، من لوٹیں درستاں شمے دیما پیش بکناں۔ او شما زانے کہ یوسف علیہ السلام وہدے کہ واب دی، شو وتی پت واسطہ گوشتی وتی واب یعقوب علیہ السلام، ہنچو کہ ما آیات وانتگتاں پیسریگیں درسا و ترجمہ کتگتاں کہ یوسف واب دی، گوشتے ما 11 استار و ماہ و روچ دیتگاں کہ منا سجدہ کنگایاں۔ 11 استار ہنچو ما گوشتگا، بزاں آئی براتاں 11 ایں و ماہ و روچ آئی پت و پت و ماتاں۔ ادا من لوٹاں گڑا مرچیگیں درسا ما اے واب ءِ مسائلانی سرا بوشتاں۔ چیا واب ءِ مسائل بازاں۔ مردم باز اے جاہلاں واب ءِ مسائلانی توکا، واب ءِ احکامانی توکا۔ من لوٹاں مرچی اے موضوع ءَ گوں تفصیل ءَ ہبر بکناں شمے دیما۔ اولی چیز ہمشیں، قرآن ءِ توکا ہپت واب ذکر بیتا۔ ہپت واب قرآن ءِ توکا ذکر بیتا۔ چار واب سورت یوسف ءَ اتکگاں۔ یکے وابے ہمشیں کہ یوسف گندیتیں واب ءَ را وتی پتا گوشی۔ او دو واب ہمے دوئیں مردم کہ جیل ءِ توکا یوسف ءِ گوما بیاں، اے دو واب گنداں۔ یکے واب گندیتیں کنراں یا کہ ہنگوراں پرنچگایاں، و دومی گندیتیں کہ من وتی سرا چو نگن ایر کتگاں، مرگ کاینت ہمے نگناں وراں۔ و چارمی واب ملک بادشاہ، مصر بادشاہ کہ ہمے وابا گندیتیں، و اے دراجیں وابے، اشی تفصیل کیتیں انشاءاللہ گوں ترجمہ سورت یوسف ءِ۔ اے چار واباں۔ و پنچمی واب سورت الصافات ءَ ابراہیم علیہ السلام وہدے کہ واب گندی، من وتی چوکا اسماعیل ءَ ہلار کنگیاں۔ و ششمی واب سورت الانفال ءَ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ واب گندی چہ بدر جنگا پیسر، بدر جنگا پیسر واب گندی نبی صلی اللہ علیہ وسلم کافراں وتی وابا گندی۔ و اے شش واب بیتاں۔ و ہپتمی واب نبی صلی اللہ علیہ وسلم واب گندی کہ ما عمرہ کنگائیں۔ چیا کافراں نبی صلی اللہ علیہ وسلم و صحابہ منع کتگتاں عمرہ روگا ہما ٹیما کہ مکہ کافر و مشرکانی دست آیا کہ نبی صلی اللہ علیہ وسلم واب دی کہ ما عمرہ کنگائیں و گڑا واقعی ہما آیاں عمرہ کو۔ اے ہپتیں واب اتکگاں قرآن توکا۔ و مردم وابانی توکا سئے قسم آں۔ ہنچیں مردم ہستیں آیان وتی سجگیں زندگی ہمے وابانی سرا کتا۔ من چشیں وابی دیتا، منی زندگی اے ڈول بی، منا پلان چیز رسی، بیا منی واب تعبیرا بکنے۔ سجیں زندگی آئیا وتی گوں ہمے وابانی سرا کتا۔ ہر رو پٹ و لوٹ کن، نیٹ ءَ چاریتیں، کتاب زیریتیں وابے، روتیں جست کنت کہ کئی وابانی تعبیر کت کن، سجیں زندگی وتی وابانی سرا کتگی۔ و دومی قسم ہما کہ واباں نہ مننت، مثلاً فلاسفہ، ہمے کہ فلاسفہ، فیلسوف بیتگاں، بازیں اشان چی واباں نہ مننت، آ گوشنت واب نفسی چیزاں، واب حقیقت نہ۔ و سیمی قسم مائی مسلمان اہل السنہ والجماعہ، ما گوشیں واب یک حقیقتے، واب ہستیں و واب یک حقیقتے۔ ہنچو کہ ما گوشتگا قرآن توکا، ما پیسر ذکر کتگا، ہپت جاگہ وابانی قصہ اتکا و بازیں حدیث ہستاں نبی صلی اللہ علیہ وسلم۔ نبی صلی اللہ علیہ وسلم صحیح بخاری حدیث ہستاں، نشتا وتی صحابہ بری بری جستی کتگا، من رأى فیکم رؤیا، گوشتے کیا واب دیتا؟ اگاں کسی صحابی وابی دیتا، گڑا نبی صلی اللہ علیہ وسلم آئی واسطہ واب تعبیر کتا۔ و صحیح مسلم بھی ہمے ڈول حدیث ہستا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، اذا تقارب الزمان لم تكد رؤيا المسلم تكذب۔ فرمائنی علیہ الصلاة والسلام، اے حدیث اذا تقارب الزمان، علماء یعنی گوشنت تقارب الزمان معنی ہمشی یا کہ بزاں شپ و روچ یک بباں، یعنی شپ باز دراجتر مبی، یعنی زمستان ءَ انا سک، یا کہ گرماگ ءَ انا کہ روچ سک دراجتراں، کہ موسم شریں موسمانی وقتا، کہ بہارگاہی مثال شریں موسمانی وقتا، اے ٹیما یعنی مردم اگاں واب گندے، آئی واب حقیقت بیاں۔ و لہتے علماء گوشنت ایشی اے معنی اے نہیں، ایشی معنی ہمشی آخری زمانگا، یعنی قیامت نزدیکا و آخری زمانہ ءَ اگاں مسلمان واب گندے، آئی واب گڑا حقیقتیں واباں، ہما ڈول کہ واب گندی و واب ہما ڈول بی۔ و دگہ حدیث نبی صلی اللہ علیہ وسلم اتکا فرمائنی علیہ الصلاة والسلام، الرؤيا الصالحة جزء من 46 جزءا من النبوة۔ فرمائنی علیہ الصلاة والسلام کہ نیکیں واب، شریں وشیں واب 1 پرسنٹے چہ 46 پرسنٹ نبوت ءِ۔ چی ایشی معنی؟ شما زان نبی صلی اللہ علیہ وسلم وحی آیگ بئیگ پیسر آئی سرا آئی واب دیتا، 6 ماہ مدام وابی دیتا۔ ہرچ وابی کہ رسول اللہ دیتا، آ واب ہما ڈول بیتا، حقیقت بیتا۔ گڑا آئی ءَ چہ رند 6 ماہ رند غار حراء کہ مدام بیتا، آئی سرا وحی نازل بیت۔ 10 یا 13 سالہ رسول اللہ مکہ ءِ توکا، رندا ہجرت کو شو مدینہ ءَ، 10 سالہ مدینہ ءَ بیت، 23 سالہ۔ اگاں تو اے ششیں ماہاں حساب بکنے 23 سالہ، گڑا اے 1 پرسنٹی بیتیں چہ 46 پرسنٹ ءَ۔ او عجیب ہے، حتی علماء النفس، ہمے کہ نفسیاتاں واننت، ہمے علم کہ نفسیاتاں واناں، مثلاً جمعیت المباحث النفسیہ، سائیکولوجیکل انویسٹیگیشن ایسوسیشن، اشاں باز تجارب کتا، اشاں باز تجربہ کتا و پٹ و لوٹ کتا۔ اے چی گوشنت کہ اگاں مردم 47 واب گندی، آئی یک وابے راست بی، گڑا حقیقت بیتیں۔ بچا نبی صلی اللہ علیہ وسلم مارا کدی گوشتا؟ 1400 سال پیسر۔ اے جمعیہ ہمے کہ نفسیاتاں واننتے، سائیکولوجیکل انویسٹیگیشن ایسوسیشن، اے گوشنتے کہ 47 وابا چی یک وابے راست بی۔ گڑا واب یک حقیقتے، واب ہستیں، واب واقعیت مردمانی زندگی سرا ہستیں و تأثیر بھی کت کنتیں و لہتے واب حقیقت بینتیں۔ و واب سئے قسم۔ یک وابے ہمشیں کہ ترا بشارت بی۔ اگاں تو وابے دی تو ترا بشارت بی، تو گل بیتے، وشیں وابے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، اشی کسا مگو۔ ہما مردم ءَ بگوشی کہ تئی خیر خواہیں، تئی وشی ءَ لوٹی، تئی شری ءَ لوٹیتیں، تاکہ تئی سرا کسی حسد مکنتیں، بغض و حسد میتیں آئی دل توکا۔ بچہ یوسف ءَ وہدی کہ واب دی، شو وتی پتا ئی گو، پتا چی گوستے؟ گوشتے، اے واب ءَ وتی براتانی دیما مکن، چیا بلکہ آیانی دلان توکا حسد کہ آ باندا تئی واسطہ مکر و فریبی بکننتے۔ گڑا اولی وابا کس ءَ مگو، وشیں وابے، ایشی ءَ کس ءَ مگو، مگر ہما مردما کہ ترا دوستی بی، تئی شری ءَ لوٹیتے، و مثلاً زانتکاری بی بی، وابانی تفسیر ءَ و تعبیر ءَ بزان۔ و دومی قسم آئی عربی ءَ گوشن حدیث النفس۔ حدیث النفس ہمیشیں تی نفسی چیزاں۔ تو مدام فکر کنے یہ چیزی ءَ۔ مثال ہنچیں مردم فکر کنتے کہ من لوگے بندگایاں، من لوگے بہا زیراں، یا کہ من روزگار کاری شوازایاں، یا کہ سیر فکرائیں من سیر کناں۔ آ وابا گندی ہمے چیزاں، وابا گندی کہ من لوگے بستا، وابا گندی تے من مثلاً کار و روزگاراں، وابا گندی تے کہ من سیر کتا۔ ایشاں یعنی ہچ تفسیر و تعبیر نیستیں۔ و سیمی قسم واب ہما واب ایں کہ ترا ترسیت و ترا پریشان کن۔ تو وابے گندے، تو وابا پاد کائے، تو پریشان ئے، ترا ترسیت۔ اے وابا ترا پنچ چیز کنگی ایں۔ اولی چیز ہمیش ایں، تو بگو، اعوذ باللہ من شر هذا الحلم۔ یعنی بگو، اللہ منا پناہ بدے چہ اے واب بدیاں۔ اللہ منا پناہ بدے چہ اے وابا، اللہ منا پناہ بدے چہ شیطانا۔ و دومی چیز، چو سئے برا چو لبز بجن۔ شریں، دومی چیز۔ و سیمی چیز، تو اگہ چپی نیمگا وپتگے، راستی نیمگا بوپس، اگہ راستی نیمگا وپتگے، وتی وابا بدل بکن۔ شریں۔ و چارمی چیز، پادا دست نماز بگر و دو رکعت بوان نفل۔ و پنچمی چیز، اے وابا کسا مگو، کسی دیما نام مگر، نہ تئی دوستانی و نہ کہ تئی دشمنانی، کسی دیما اے وابا کسی دیما نام مگر۔ اگہ تو اے درو چیزاں کت نہ کنے، مثلاً تو ترا تحمل نہ کن، پاد کایاں من دزنماز گراں، نماز بواناں، گڑا آخری چیزا لازم بکن، کسی دیما نام مگر اے وابے۔ گڑا ترا اے واب ہچ نقصان نہ دا۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا گوشتیں، واب مرگ پاد سرائیں، اگاں آئی تعبیر کنگ بہ بی، آ کپیتیں، گڑا بیتیں۔ ہمے کہ تو واب دیتا ترا ترسینتگے، اگاں تو کسی دیما نام بگرے، آ تعبیر کنتے، گڑا واب حقیقت بی، گڑا اے وابا کسی دیما ذکر مکن۔ و دگہ لہتے مہمیں مسائل آں دا وابے۔ اولی چیز ہمشیں، اگاں تئی واسطہ واب تعبیر کنگ بی، بلکہ ہما ڈول بیتیں و بلکہ نہ بی۔ ضرور نہیں کہ تئی واسطہ واب تعبیر کو، بلکہ آئیا پہ غلط تعبیر کتا۔ اگاں تری ماہری بہ بیتیں واب تعبیرا، غلطی بیت کنتیں تعبیران توکا۔ نبی صلی اللہ علیہ وسلم کرا صحابی کہ واب گندی، گڑا نبی صلی اللہ علیہ وسلم ابو بکر گوشی، تو تعبیرے بکن۔ ابو بکر رضی اللہ عنہ یہ واب تعبیر کن، نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے تئی تعبیر چیزے را صحیح ایں و چیزے غلط ایں، گڑا غلط بیت کنت ایں۔ و دومی چیز، اشتاپ مکن۔ اگاں تو وابی دی، تئی واسطہ واب تعبیر کنگ بی، اشتاپ مکن، تو گشے من چشیں وابی دیتا، اے واب کدی حقیقت بی؟ بلکیں یکیں روچا، بلکیں ماہے، بلکیں سالے، بلکیں 10 سال۔ و یوسف قصہ یا، یوسف وہدے کہ واب دی، بازیں مفسر فرمائنا، آئی واب حقیقت 40 سالا رند بیت۔ ہمے واب کہ یوسف دتگا علیہ السلام۔ گڑا اشتاپ کنگ نہ لوٹیتیں۔ و سیمی چیز، ما بزانیں کہ واباں چہ شرعی احکام زیرگ نہ بی۔ اگاں مردم واب دی، احکام شرعی چہ واباں زیرگ نہ بی۔ یکے واب گندے کہ مثلاً منا اللہ وابا خبر کتا، گوشتگی تو نماز مکن یا کہ تو روچگ مبی۔ انہ، ای غلطے۔ احکام شرعی چہ واباں چی زیرگ نہ باں۔ احکام شرعی چہ قرآن و چہ سنت زیرگ باں۔ و دگہ یک مسئلہ ہمشیں، اگاں نبی صلی اللہ علیہ وسلم مردماں وابا دی، گڑا بزاں حقیقت نبی صلی اللہ علیہ وسلم۔ چیا رسول اللہ حدیثاں اتکا کہ شیطان منی شکلا بیت نہ کن، بلے پہ شرط آ مردم گوشتے کہ من نبی صلی اللہ علیہ وسلم وابا دیتا، گڑا ہما ڈول کہ رسول اللہ حقیقت وتی زندگی بیتا، باید ہما ڈول بگوشیتے کہ مثلاً چو آئی برزی بیتا، آئی ریش چے ڈولا بیتگا مبارکیں، آئی مبارکیں چہرہ چے ڈولا بیتا، گڑا بزاں واقعی وابا دیتگے۔ و اگاں دگہ یک مسئلہ ہمشیں، اگاں تئی واسطہ واب تعبیر کنگ بیت، خلاص، واب تعبیر پدا بدل نہ بی، تو پدا دومی رندا کائے فتوی بلکہ بدل باں، علماء کرا روے فتوی بدل بنتے، لیکن واب تو ابرے گو تی واب تعبیر کنگ بی، گڑا واب تعبیر پدا بدل کنگ نہ بی۔ ہنچو کہ یوسف دوئیں جیلیان واسطہ واب تعبیر کو، گوشتے قضی الامر الذی فیہ تستفتیان، گوشتے خلاص واب تعبیر کنگ بیتا، اے واب بزاں تعبیر پدا بدل نہ بی۔ و آخری مسئلہ من ذکر کناں، چونیں مسائل باز، من کوشش کتگ کہ مہمی مسئلہ واب ذکر بکناں۔ واب مردم سرائیں، ہمیں مردم کہ واب گندی ہما مردم شخص سرائیں، بلکہ دو مردم یکیں وابا گنداں، بلے اشی تعبیر دگرے، آئی تعبیر دگرے۔ دو مرد کہتے ابن سیرین کرا، ابن سیرین تابعی، تفسیر وابانی ترجمہ تعبیر معروف بیتا۔ یکی گوشیتے من واب دیتا کہ من بانگ دائیگایاں، ابن سیرین گوشتے تو حج روے۔ دگہ یکے پدا کہتے گوشتے من واب دیتا من بانگ دائیگایاں، ابن سیرین گوشیتے تو دزی کنے، تئی دست برگ بی۔ نندوک حیران باں، گوشتہ آئیا تو گو حج کنے، اشیا تو گوشگئے تو دزی کنے، تئی دست برگ بی۔ گوشتہ اولی مردم دیتا آئی شکل سرا ظاہر بیتا کہ نیک و صالحیں مردمے۔ من تفسیر کتا قول اللہ عز وجل وأذن فی الناس بالحج۔ گوشتہ اللہ ابراہیما گوشگئے کہ توار بکن مردماں، بانگ بدے، کائنت حج کناں۔ و دومی کہ مردماں منا جست کتا، آئی شکلا چی ظاہریں کہ آ شریں مردمے نہیں۔ گڑا آئی تفسیر ما چہ سورت یوسف آیتا کتا، وأذن مؤذن أیتها العیر انکم لسارقون۔ گڑا توار جنگ بیتیں یوسف براتانی کرا کہ شما توکا مردمیا دزی کتا۔ ما ہمے تأویل و تعبیر کو ہمے دومی مرد واسطہ۔ گڑا مردم سرائیں۔ اے بلکیں یکیں وابا گنداں، بلے تفسیر وابے بدل بی۔ و اے لہتے احکام تاں من وابے شمے دیما پیش کتاں و باندا انشاءاللہ پدا مجلس مئے بیتیں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔